جی دوستو، ایک میسج محبت بھرا تساں نے سامنے پیش کرن لگا۔ بیرسٹر سلطان محمود چوہدری صاحب اپنے اصلی سفر نی طرف روانہ ہوئی گئے۔ حکومت کشمیر نی طرفوں بہت اچھا اقدام آ، 3 دن سوگ نے منائے جاسن۔ اور میں کچھ پوسٹاں وغیرہ تکیاں کہ جڑا دمڑیاں آلی سرکار نا عرس ہوسی اور کھڑی شریف جڑا عرس ہوسی، بالکل سادگی نال منایا جاسی۔ تمام دوستاں کے ایک کڑوی جی گل کرن لگا، امید کرساں تساں ماڑی گل کی بہت دلے پر نہ گھنا لگے۔ کوشش کریا کرو کہ انہاں ولیاں نے جس ٹائم تساں عرس منانے ہو، انہاں کی ویسے بھی سادگی نال منانا چاہینا۔ اگر کوئی سوگ نا موقع ہے یا سوگ نا موقع نہیں ہے، ڈھول باجیاں تو بالکل اوائڈ کیتا گچھا ہے۔ کوشش کیتی گچھا ہے کہ انہاں جڑے مزارات تے اولیاء کرام نیاں جڑیاں آرام گاہ ہیاں، انہاں جگہ پر عرفات تو بچیا جائے اور فاتحہ خوانی کری تے اچھے طریقے نال منایا گچھا ہے۔ بہرحال، ہن اے ضرور میسج وغیرہ اگوں پچھوں اچھنے پے اور اساں پوسٹاں وغیرہ تکیاں کہ فلان فلان جگہ عرس جڑا، جس یعنی عقیدت و احترام نال منایا جاسی، سادگی نال۔ اے سادگی لئی کوشش کریا کرو، روایت جڑی ہے، اے پکی قائم رکھیا کرو۔ امید کرساں ماڑی شارٹ جی گل تساں محسوس بھی نہ کرن لگے اور تساں یقیناً جس کے آنے اس کی قبول بھی کرسو۔ اللہ پاک اساں ساریاں کی عقل سلیم عطا فرمان۔ ہسنے رہو، وسنے رہو، میرا کریم مالک تساں کی اپنے حفظ و امان اچ رکھے۔ اس دعا نال اجازت کہ اساں سوہنے جتھے پیر ہوئے، بس اتھا ہی خیر ہوئے جی۔ پاکستان زندہ باد۔